علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سئیں۔ کیا حال ہے؟ ٹھیک؟ درست ہوں، چنڳے ہوں۔ بیلنس ہا کائنا، رات او جیڑھی کال ملا تے ہک دفعہ شاید بٹن دٻے، او گانے شانے جیڑھے لئی پیا سے، او چلے پیا، اپݨی مرضی تے نندر آ ڳئی ہے۔ بیلنس مک ڳئے، پچھے ڳالھ ہی مک ڳئی ہے۔ تیکوں نندر آ ڳئی ہے؟ میکوں نندر آ ڳئی ہے۔ اچھا، میں کہیا آپے فون بند کیتی ڳئے۔ نہ، نہ، میکوں نندر آ ڳئی ہے۔ خلاصہ، حال احوال؟ رات تقریباً میں 2 وڄے ونڄ ستی ہاں۔ توں 2 وڄے ستی ہیں؟ ہاں۔ اچھا، اچھا۔ چلو، توں شاید تیکوں اڄاں چنتے ہن، حاجی ہن، نویں بھالے ہوسن۔ اساں تھکے کجھ۔ ݙیکھ، میں تیکوں پہلے ڳالھ ایہا کیتی ہے، ہݨ میں تیکوں ایہا ڳالھ کرنی ہاں۔ ہاں۔ جے اعتبار ہیوی تے ڳالھ کیتی کر۔ نہ، نہ، میکوں اعتبار ہے، میکوں اعتبار ہے۔ مقصد ڳالھ دا، حالی عروج ہے، ݙیکھ، ݙیکھ۔ حالی عروج ہے، حالی عروج ہے، حاجیں کوں ہے زور، حاجیں کوں ہے دھوڑ۔ حاجیں کوں زور ہووے، بھاویں ہووے ایݙیاں کوں زور، ٹھیک ہے نا؟ ہر کوئی ہے اپݨی جاہ تے۔ ہاں۔ میں جیسی ویسی کائنی جو جیویں۔ او میکوں پتہ ہے پیا توں جیسی ویسی کائنی، او میکوں پتہ ہے پیا، او تاں میکوں پتہ ہے۔ ہݨ خلاصہ ڳالھ دی کوئی نویں تازی سݨوا۔ کائنی، چپ ہے۔ اصلوں۔ کتھاں ہیں، کیا کرݨ ٻیٹھے؟ میں دکان تے ٻیٹھا چا۔ ہیں؟ دکان تے ٻیٹھا چا۔ میں احمد کوں پتہ سلنڈر ݙیندی؟ سلنڈر ہی ݙینا، ولا اوبا کم ہی کرݨ ݙینا۔ اوبا کم کیڑھا؟ ہاں، اوبا کم نہیں ہوندا۔ کیڑھا؟ اوبا جیڑھا گندا کم ہوندے۔ او ہک تیݙا ادھار ݙیوݨے بابا، وہی ݙینا۔ او میݙے بھرا کوں ݙے چھوڑ۔ تیݙے بھرا کوں ݙے چھوڑاں؟ شاپر اچ پا ݙے، شاپر اچ پا ݙے۔ نہ، نہ، گھدی توں گھݨی ݙیسوں آخر تیکوں۔ آخر ادھار تے تیݙا ݙیوݨے۔ ہیں؟ شاپر اچ پا ݙیویں چاہیے ہوسی۔ نہ، نہ، او ایں تے نہیں تھیندا تاں۔ احمد آہدے میں کنوں چاہیے ہوساں۔ نہ، نہ، او جیڑھی شے ݙیوݨی ہے، او تے اپݨا حیا دی بھوڳ آپی چا۔ او آہدے چاوݨ ہی شرم آندا ہے۔ اچھا۔ چلو۔ اچھا، ہݨ کوئی کیا صلاح ہے پچھے؟ کوئی دڳ دڳ کروں؟ کیہدی؟ دڳ دڳ۔ نہ۔ کیوں؟ نہ۔ اوندی وجہ؟ کوئی وجہ کائنی۔ حالی ٹھری پئی یا خرسی مر ڳئی ہے؟ نہ ٹھری پیا نہ خرسی مر ڳیا۔ ہیں؟ کیسے کہنا؟ نہ، نہ، کجھ نہ کجھ تھیا تے۔ ہاں۔ ایں تے نہیں ہوندا، ہلے۔ گھر دے حالات سارے تیݙے سامݨے رکھین تے، ٹھیک ہے نا؟ ہاں۔ اعتبار کریں بھاویں بے اعتباری۔ نہ، میکوں اعتبار ہے، ݙیکھ، میݙی ڳالھ سمجھ، میں آپ چھوہر ہاں، میݙی ڳالھ سُݨ۔ ٹھیک ہے، میں سرف گھدی ٻیٹھاں۔ ٹھیک ہے؟ اوئے۔ کیا گھدی ٻیٹھیں؟ میݙے کولوں سرف ہی ہوندی ہے پئی۔ اچھا۔ میݙے کولوں شیمپو ہی ہوندی ہے پئی۔ اچھا۔ میݙے کولوں صابݨ ہی ہوندے پیا۔ انہاں نال ذرا تھوڑا نقصان تھیندے۔ ٻیا سعودی وچوں ہک دوست گھدی آئے چنڳی جئی کریم۔ انہاں نال نقصان نہیں تھیندا۔ بھاویں ڈاکٹر یوسف دا استعمال کریندا پیا، نسخہ کشا نہیں ملدی، پچھے ہتھ تے گزارا کریندا۔ اچھا۔ تساں تریمتیں کیویں کریندے ہو پچھے؟ ساکوں ٻیا ہن جیکوں ہوس۔ نہ، ہݨ مولیاں آیاں پئن، گاجریاں آیاں پئن، یا تے وت ہݨ تے گزارا تھیندا ہوسی، وتوں تے تھی ڳئن ختم۔ ہیں؟ پاگل ہی میں۔ میں؟ ہاں۔ میں کجھ کجھ پاگل ہاں، کیتا تیں ہے، جے ذریعے کہ جن کجھ بچا ہووے تے تیں سروں فارغ کرݨا ہے۔